السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رب زدني علما، آمين۔ الحمدللہ، اڄ سرائیکی خلاصہ قرآن کلاس اچ ساݙا نواں سپارہ ہے، جیندا آغاز قال الملأ کول تھیندے۔ شعیب علیہ السلام نے جیڑھلے اپݨی قوم دے سرداراں کوں ملاوٹ کول، خیانت کول، بغاوت کول، زمین اچ فساد، قتل و غارت کول روکا تے اللہ دی اطاعت تے عبادت دی دعوت ݙتی، تاں انہاں نے آکھا کہ ساݙے کول تیݙے اے ڳالھیں برداشت نی تھیندے۔ ہݨ اساں تیکوں تے تیݙے نال ایمان گھن آوݨ آلیاں کوں ایں وستی اچوں کڈھ ݙیسوں، یا ول تساں پیو ݙاݙا دے مذہب اتے آ ونڄو۔ شعیب علیہ السلام نے آکھا کہ اولو کنا کارہین، مطلب ساکوں تہاݙے پیو ݙاݙا دا دین پسند نہ ہووے تاں تساں ساکوں زبردستی اوندے تے گھن آسو یا ول کڈھ ہی ݙیسو؟ شعیب علیہ السلام نے پہلے دعوت ݙتی، سمجھایا، بعد اچ ہی اتنا سمجھداری دا جواب ݙتا، ول اوندے بعد زیادہ انہاں نال مباحثہ نہ کیتا، بلکہ رب دے اڳوں فریاد کیتی، ربنا افتح بیننا وبین قومنا بالحق وانت خیر الفاتحین۔ اے بڑی پیاری دعا ہے۔ ہر اوں شخص کوں جواب ہے جیڑھا دلیل کول ہار کے تے دھمکی اتے اتر آوے۔ مشرکاں دا طریقہ ہی ایہو ہے۔ انہاں نے انبیاواں نال ہی ایویں کیتا، اولیاء نال ہی ایویں کیتا، اڄ علماء نال ہی ایویں کریندن۔ جیڑھلے انہاں کوں توحید دی ڳالھ کرو، انہاں کوں ہضم نی تھیندی، سنت انہاں کول برداشت نی تھیندی، تے شرک تے بدعت واسطے اے اڳلے کوں جانی، مالی، حتیٰ کہ عزت و عصمت دے درپے تھی ویندن، یعنی دلیل اچ ہر ویندن تے دھمکی دے اتر آندن۔ کنہاں دا کم ہے؟ جاہل، مشرک۔ بھئی تہاکوں اتنا ہی غصہ آندا پئے، تساں دلیل نال ڳالھ کرو۔ خاص طور تے جیلے دعوت و تبلیغ دے میدان اچ سوشل میڈیا دے کہیں خاتون کوں سݨن، ول دلیل اچ کوئی جواب نہ ہووے، کریکٹر اسیسینیشن شروع کر ݙیندن۔ ایندے علاوہ ہراسمنٹ تے ٻہوں چیزاں ہن۔ اے نویں ڳالھ کینی۔ مشرک تاں انبیاء کوں ہی نہ چھڑیندے ہن، تے انبیاء نے انہاں دے مقابلے وچ اللہ کولوں مدد منگی۔ اللہ انہاں کوں ایویں کافی تھیا کہ راتوں رات زلزلہ آیا، فَأَخَذَتْهُمُ الرَّجْفَةُ فَأَصْبَحُوا فِي دَارِهِمْ جَاثِمِينَ۔ جیڑھے شعیب علیہ السلام کوں کڈھݨا چاہندے ہن، او ایں دنیا اچوں نکل ڳئے۔ كَأَن لَّمْ يَغْنَوْا فِيهَا، گویا او اتھاں راہندے ہی نہ ہن۔ فرمیندے، اے اچانک نی تھیندا، بلکہ اساں اپݨے رسول بھیڄیندے ہیں، او انہاں کوں ہر طرح نال سمجھیندن، ول انہاں کوں اساں خوشحالی، بدحالی، ہر طرح نال آزمائشاں کول گزریندے ہیں، تاکہ اے عاجزی کرن، لعلهم يضرعون۔ مگر او کیا آہدن؟ اے تاں شروع دا تھیندا ہے، اے کیڑھی نویں ڳالھ ہے؟ پہلے ہی ایویں ساݙے آباء و اجداد سݨیندے ہن کہ کیویں خشک سالی، بدحالی آندی ہے، ول کیویں اوندے بعد خوشحالی، فراوانی تھی ویندی ہے۔ مشرکاں دی سوچ ݙیکھو، او کہیں وی حادثے کوں، واقعے کوں اللہ دے نال نی جڑیندے کہ اے ساکوں اللہ دی طرفوں کوئی پیغام ہے، بلکہ کیا آہدن کہ اے تاں شروع دا تھیندا ہے، ایندا کوئی دین نال، آخرت نال تعلق کینی۔ جبکہ اہل ایمان، دینداراں دے اتے آوݨ آلی ہر آزمائش، بھاویں او فراخی ہے یا تنگی، اللہ دی قربت دا ذریعہ ہوندی ہے، کیونکہ اونکوں او رب نال جڑیندن۔ اللہ ݙیوے تاں اوندا شکر کریندن، اللہ نہ ݙیوے تاں صبر کریندن۔ اللہ فرمیندے، اگر ایویں سارے وستیاں آلے ایمان گھن آون، تقوی اختیار چا کرن، تے لفتحنا علیہم برکات من السماء والارض۔ اللہ تعالیٰ نے زمین اتے خوشحالی تے فراخی دا راز کیا ݙسے؟ ایمان تے تقوی۔ اللہ برکتاں دے دروازے آسماناں تے زمین اچوں کھول ݙیسی۔ ولکن کذبوا فاخذناہم بما کانوا یکسبون۔ ثم بعثناہم من بعدہم موسیٰ بآیاتنا۔ ول اللہ تعالیٰ نے انہاں توں بعد موسیٰ علیہ السلام کوں بھیڄا اپݨے نشانیاں دے نال فرعون تے اوندی قوم دے سرداراں دی طرف۔ انہاں نے ہی ظلم کیتا۔ فانظر کیف کان عاقبۃ المفسدین۔ ول ݙیکھو کہ مفسداں دا کیا انجام تھیا۔ موسیٰ علیہ السلام نے اوکوں لکھ سمجھایا، اے فرعون، انی رسول من رب العالمین، میکوں جہاناں دے رب نے بھیڄے۔ میں حق سچ ڳالھ کریساں۔ حقيق على ألا أقول على الله إلا الحق۔ میرے کول ثبوت ہن۔ قد جئتكم ببينة من ربكم۔ تیرے کول ݙو مطالبات ہن۔ ہک تاں فأرسل معي بني إسرائيل، بنی اسرائیل کوں میرے نال بھیج ݙے۔ ٻہوں تیں انہاں اتے حکومت کیتی ہے، غلام بݨائے، ظلم، تشدد، پیدائشی پتراں کوں قتل کر ݙیوݨا تے بیٹیاں کوں اپݨی حرص، ہوس تے خدمت واسطے استعمال کرݨا، انہاں کوں آزاد کر ݙے تے اللہ اتے ایمان گھن آ۔ فرعون نے آکھیا، اچھا ٹھیک ہے، ول میکوں کوئی نشانی ݙس۔ موسیٰ علیہ السلام نے جو سٹا اپݨا عصا تے او بݨ ڳیا اژدہا۔ سب ݙیکھ کے او شاہی جادوگر جنہاں کوں مقابلے واسطے فرعون نے سݙا ہئی، سب بے اختیار سجدے اچ ڈھہہ ڳئے۔ قالوا، انہاں نے آکھا، اے سچا ہے، جھوٹا کینی۔ آمنا برب العالمين، اساں جہاناں دے رب اتے ایمان گھن آئے ہیں، جیندی موسیٰ دعوت ݙیندے۔ رب موسى وهارون، موسیٰ تے ہارون دے رب اتے۔ فرعون کوں مے آئی شیطان آلی، انہیں آکھیا، ہیں اے کیا؟ حالی میں تاں آکھا ہی کینی می، اعلان تھیا کینی، تساں پہلے ایمان گھن آسو، میں تہاکوں نہ چھڑیساں۔ او سزا ݙیساں جیڑھی اڄ تک کہیں نہ ݙتی ہوسی، تہاکوں جیندا نہ چھڑیساں، تہاکوں عبرت دا نشان چا بݨیساں۔ انہاں نے آکھیا، جو مرضی کر گھن، إنا إلى ربنا منقلبون، اساں اپݨے رب کول ہی لوٹ کے ولݨے، یعنی مار ہی ݙیسیں تاں ونڄݨا تاں اونویں ہی رب کول ہے۔ جیویں شاعر آہدے، جان دی، دی ہوئی تو اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ مطلب، ہݨ تک اساں ٻہوں غفلت اچ ہاسے، ہݨ اکھیں کھل ڳن تاں پھر نی سڳدے۔ جیڑھے ماہر فن جادوگر آئے ہن، او تاں مسلمان تھی ڳئے۔ تے جیڑھلے انہاں نے ݙٹھا کہ ہݨ اے تاں ساری قوم انہاں دے پچھوں لڳدی اے، فرعون دے مشیراں نے جلدی جلدی آکھا کہ ول قتل عام شروع کر ݙیو۔ تے ایں طریقے نال اساں انہاں کول جان چھڑا سڳدے ہیں۔ سنقتل أبناءهم ونستحيي نساءهم وإنا فوقهم قاهرون۔ انہاں دے پتراں کوں قتل کر ݙیو، نہ ہوسی افرادی قوت تے نہ کریسن مقابلہ۔ تے عورتاں کوں باندیاں بݨا گھنو، جو ظلم ڈھاوݨے انہاں کمزور اتے کرو، تے ایویں اساں انہاں اتے حاوی تھی ویسوں۔ موسیٰ علیہ السلام نے آکھا، اے میری قوم دے لوگو، جیڑھے ایمان گھن آئے وے، استعينوا بالله واصبروا، اللہ کولوں مدد طلب کرو۔ کیا آکھا؟ میرے ارد گرد جمع تھی آؤ، میرے کول امید رکھو، میں بچا گھنساں۔ نہیں، اے نبیاں دی اے دعوت ہی کینی، ولیاں دی اے تعلیم ہی کینی۔ او ہمیشہ مشکل توں مشکل وقت وچ وی ایہو ہی قوم کوں آہدے ہن کہ میرے کول نی، رب کولوں منگو۔ استعينوا بالله واصبروا إن الأرض لله، یقین رکھو، تساں رب کولوں منگسو، اے زمین اللہ دی ہے، اللہ اپݨے بندیاں چوں جیکوں چاہسی وارث بݨیسی۔ تے آخرت تاں او تاں ہے ہی متقین واسطے۔ یعنی دنیا اچ جنہاں نیکوکاراں کوں اللہ چاہسی حکومت عطا کریسی، تے دنیا اچ نہ ہی کریسی، تے عاقبت تاں متقین واسطے پکی ہی ہے۔ اللہ نے آل فرعون کوں مختلف قسم دے عذاب تے آزمائش نال دوچار کیتا۔ انہاں کوں مالی بحران، گھاٹے، نقصان، قحط، طوفان، ٹڈی، جوواں، چچڑی، جیڑھے جانوراں کوں تھݨاں اچ پے ویندن چچڑ، والضفادع، مینڈک، والدم، خون، ہر شے وچ، کھاوݨ پیوݨ، بستر، ارد گرد، جسم اتے، ہر شے وچ اے چیزاں عام تھی ڳیاں۔ آيات مفصلات، اللہ دی طرفوں اے نشانیاں ہن، مگر متکبر مجرم لوگ باز نہ آئے۔ بجائے ایندے کہ اینکوں اپݨے عملاں دا نتیجہ، رب دی ناراضگی تے پکڑ سمجھن، الٹا آکھن کہ يطيروا بموسى ومن معه، اے تے موسیٰ تے ایمان آلیاں دی نحوست ہے۔ اللہ نے فرمایا، ألا، خبردار، إنما طائرهم عند الله، اے اللہ دی طرفوں تہاݙے عملاں دے کرتوتاں دی وجہ کول تہاݙے اتے نحوست آئی ہے۔ ولكن أكثرهم لا يعلمون، لیکن اکثر لوگاں کوں اتنا علم ہی کینی جو سمجھ آوے۔ ول او آون موسیٰ علیہ السلام تے منتاں کرن کہ ادع لنا ربك، توں اپݨے رب کولوں دعا کر کہ جیڑھا کجھ انہیں ساݙے نال وعدہ کیتے کہ ایمان گھن آؤ، میں خوشحالی ݙیساں، او خوشحالی ݙیوے، اساں ایمان گھن آسوں۔ لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك بني إسرائيل، اساں تیݙے سارے مطالبات پورے کریسوں، ایمان ہی گھن آسوں تے بنی اسرائیل کوں ہی آزاد کر ݙیسوں۔ اللہ فرمیندے، فلما كشفنا عنهم الرجز، جیلے اساں انہاں کول عذاب ہٹایا، إذا هم ينكثون، تے انہاں نے ہوں ویلے اپݨا وعدہ توڑ ݙتا۔ یعنی عذاب پھرݨ دی، ہٹݨ دی دیر ہئی، او اپݨی من مانی اتے اتے رہے۔ فانتقمنا منهم فأغرقناهم في اليم بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين۔ ذرا رکو، او تاں غرق تھی ڳئے، اپݨے انجام کوں پہنچ ڳئے۔ اڄ اساں اپݨے رب نال کتنے وعدے کرینے ہیں، کتنے کیتے ہاسے توڑ ݙینے ہیں، کتنے کرینے ہیں مکر وینے ہیں۔ تاں کیا اے ساݙے سامݨے مثالاں، عبرت تے نصیحت کینی؟ عقل مند او ہے جیڑھا ٻئے دے ڈھہݨ کولوں سنبھل ونڄے، تے بے وقوف او ہے جیکوں جب تک آپ سٹ نہ لڳے، اونکوں عقل نہ آوے۔ کجھ تاں انہاں کولوں ودھ کے ہن جنہاں کوں سٹ لڳے تاں ہی او اینکوں کہیں دا دھکا یا فلاݨے دی وجہ، ہک ݙوجھے تے الزام تراشی سمجھن، مگر اپݨا قصور نہ منن۔ تے ایہ لوگ جب تک ہلاک نی تھیندے، برباد نی تھیندے، انہاں کوں عقل نی آندی۔ اوں ویلے ول عقل آسی تاں کیا فائدہ، جب چڑیاں چگ ڳئی کھیت۔ اللہ تعالیٰ نے بنی اسرائیل کوں کئی مواقع ݙتے، مگر انہاں نے ہر موقع ضائع کیتا۔ اللہ نے انہاں کوں عبادت واسطے ہفتے دی ݙیہاڑ مقرر کر ݙتی کہ ایں ݙیہاڑ عبادت کرݨی ہے، کم کاروبار نی کرݨے، مچھلیاں نی پکڑݨی۔ مگر انہاں نے کیا کیتا؟ يعدون في السبت، ہفتے دی ݙیہاڑ اچ زیادتی کیتی۔ إذ تأتيهم حيتانهم يوم سبتهم، ہفتے آلی ݙیہاڑ انہاں کوں مچھلیاں زیادہ نظر آون، اتے اتے، اڳاں اڳاں۔ تے جیڑھی ݙیہاڑ ہفتہ نہ ہووے، او نال نہ آون۔ اے امتحان ہئی۔ كذلك نبلوهم۔ اتھاں ساکوں وی اے ڳالھ پلے ٻدھ گھنݨی چاہیدی اے کہ حلال کوں محدود کر کے، دور کر کے، تے حرام کوں نیڑے کر کے، موقع ݙے کے اللہ آزمائش کریندے۔ جیڑھے بندے کوں حلال روزی نہ ملے تے حرام آسانی نال ملے، اوندے تے لازم ہے کہ اینکوں اللہ دی طرفوں آزمائش سمجھے۔ اگر حرام اچ ملوث تھی ویسی تاں او روزی اوندے واسطے وبال بݨ ویسی۔ انسان حرام دا رستہ ہی کیوں قبول کریندے؟ تاکہ سکھ دا ساہ گھناں، سہولت تاں کھاواں، لیکن ایہا سہولت اوندے واسطے مصیبت بݨ ویسی۔ انہاں نے ہفتے آلی ݙیہاڑ مچھلیاں پکڑݨ دا حیلہ کیتا۔ اللہ نے تاں ہفتے پکڑݨ دا منع کیتے، اے ہفتے کٹھے کر گھنن، ہکے پاسے ہک کھݙا کھٹ گھنن کہ مچھلیاں اوندے اچ آ ونڄن تے اتوار پکڑ گھنن۔ حیلہ کیتا، اللہ نے انہاں کوں انہاں دے حیلے وچ پھسایا کہ انہاں کوں بندر بݨا ݙتا۔ تے چند ݙیہاڑاں دے وچ اتھائیں رو رو کے مر ڳئے۔ جیڑھے اڄ موجودہ بندر ہن، اے او بنی اسرائیل دے سزا یافتہ انسان بندر نی کہ انہاں دے بارے وچ حدیث وچ ہے کہ او رو رو کے چند ݙیہاڑاں دے وچ مر ڳئے، ختم تھی ڳئے۔ اے اللہ دی مخلوق جانوراں اچوں بندر ہن۔ اللہ دے نافرماناں دا اے انجام تھیا تے ایویں مشرکاں دی حالت ہے کہ اے پکے اللہ دے نافرمان ہن، بلکہ شرک تاں ایسی نافرمانی ہے کہ اینکوں اللہ معاف ہی نہ کریسی، ایندے علاوہ جیکوں چاہسی معاف کر ݙیسی۔ اللہ نے مشرکاں دی بدعقیدگی دا رد کیتے، إن الذين تدعون من دون الله عباد أمثالكم، بے شک جنہاں کوں تساں اللہ دوں سوا سݙ مریندے وے، یا فلاں، مشکل کشا، حاجت روا، ساݙا ٻیڑا پار کرا، مدینے بلا، فرمایا، او ہن کون؟ عباد أمثالكم، تہاݙی طرح اوہی بندے ہن، مخلوق ہن۔ خالق کوں چھوڑ کے، اللہ کوں چھوڑ کے، الہ کوں چھوڑ کے، مخلوق تے محتاج کولوں منگدے وے، معبود کوں چھوڑ کے عباد کولوں منگدے وے۔ فادعوهم، چلو ول لاؤ زور، سݙو انہاں کوں، فليستجيبوا، ول انہاں کوں چاہیدے تہاکوں جواب ݙیون۔ اڄ تک کوئی جواب آئے؟ اے ون وے ٹریفک ہے، کݙاہیں ولدا اݙوں نہیں آیا۔ چلو کوئی ثبوت ݙکھاؤ، إن كنتم صادقين، اگر تساں سچے ہیوے۔ ایں سپارے دے وچ اللہ تعالیٰ نے تعوذ دے فضائل ݙسن۔ اعوذ باللہ دی بڑی شان ہے۔ غصہ نہ ختم تھیندا ہووے، طبیعت اچ سختی ہووے، وسواس دا شکار ہو، وہم، توہم پرستی، تخیل بازی، خیالات نی جان چھڑیندے، وسواس، عبادت اچ ہن، طہارت اچ ہن، تلاوت اچ ہن، تلاوت کول پہلے اعوذ باللہ دا حکم، یا نیند اچ برا خواب آوے، اوندے اثرات کول بچݨ واسطے اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ایویں بیداری دے وچ وسوسے، خیالات، وہم، ایویں نماز اچ ایݙو آݙو دے ڳالھیں جان نی چھڑیندے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اے او جملہ ہے، او وظیفہ ہے کہ جیندے اڳوں شیطان بے بس ہے۔ تے اگر کہیں ویلے بھل ڳئے وے، ول یاد آ ڳئے، تاں ہوں ویلے رب کوں یاد کر گھنو۔ واذکر ربک فی نفسک تضرعا وخیفۃ، اپݨے رب کوں اپݨے دل اچ عاجزی دے خوف نال یاد کرو۔ ان الذین عند ربک لا یستکبرون عن عبادتہ ویسبحونہ ولہ یسجدون۔ سورۃ الاعراف دی آخری آیت، آیت سجدہ ہے۔ قرآن کریم وچ جتنے آیات سجدہ ہن، او پڑھ کے یا سݨ کے سجدہ کرݨا اے مسنون تے مستحب ہے۔ ویسے تاں ایں سجدے دے وچ تساں کوئی وی سجدے آلی دعا پڑھ سڳدے وے، ایون سبحان ربی الاعلیٰ یا ایندے علاوہ سبحانک اللہم ربنا وبحمدک یا سبوح قدوس رب الملائکۃ والروح یا سجد وجہی للذی خلقہ وشق سمعہ۔ انہاں وچوں کوئی وی دعا کم از کم مسنون ترے دفعہ ہے، تساں سجدہ تلاوت وچ پڑھ سڳدے وے۔ لیکن اگر سجدہ تلاوت دی خاص، بلکہ خاص الخاص دعا دی ڳالھ کرو، جیڑھی نہ صرف اے کہ انسان، مسلمان، بلکہ اللہ دی ݙوجھی مخلوق، درخت تک ہی سجدے اچ پڑھدن، ول رسول اللہ صلی اللہ علیہ وسلم کول ثابت ہے۔ او کیڑھی ہے، کتھاں ہے؟ سنن ابن ماجہ دے وچ اوندا حوالہ ہے 1053، تے سنن ترمذی وچ وی تساں ݙیکھ سڳدے وے۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان کریندن کہ ہک بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کول آیا۔ انہیں عرض کیتی، اللہ دے رسول، میں خواب اچ ݙٹھے می کہ میں ہک درخت دی اوٹ اچ اوندے پچھوں نماز پڑھدا پیاں۔ جیلے میں سجدہ کیتے می تاں اوں درخت نے میرے نال سجدہ کیتے۔ میں سݨے می کہ او درخت اے دعا پڑھدا پئے، اللہم اکتب لی بہا عندک اجرا وضع عنی بہا وزرا واجعلہا لی عندک ذخرا وتقبلہا منی کما تقبلتہا من عبدک داود۔ اللہ، ایں سجدے دے بدلے میݙے واسطے اپݨے کول اجر و ثواب لکھ گھن، تے ایں سجدے دے ذریعے میکوں گناہاں دے بوجھ کول پاک کر ݙے، میݙا گناہاں دا بوجھ لہا ݙے۔ اللہ، میݙے واسطے اپݨے کول ایں سجدے کوں ذخیرہ بݨا گھن۔ اللہ، میݙے کول اینکوں ایویں قبول کر جیویں توں اپݨے بندے داؤد کول قبول کیتا۔ اللہ نے داؤد علیہ السلام دی عبادات کوں خاص قبولیت کول نوازا، تے اے بندہ وی ایویں دعا منگدے۔ اچھا، اے سب خواب دے مرحلے اچ ہے، لیکن اے شخص جیلے نبی صلی اللہ علیہ وسلم کوں اپݨا تے ول درخت دا سجدے دے وچ ایں دعا دا پڑھݨا سݨیندے، تے نبی صلی اللہ علیہ وسلم وی اونکوں اپݨا معمول بݨا گھنن، یعنی سنت کول ثابت تھی ڳئے۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان کریندن کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں ݙٹھا کہ آپ سجدہ تلاوت اچ ایہا دعا پڑھدے ہن۔ آیات سجدہ ہن، اے دعا یاد کر گھنو۔ رمضان اچ تاں کم از کم قرآن دی کثرت ہوندی ہے، تلاوت، تراویح، دورہ، تے اے دعا ضرور پڑھݨی چاہیدی ہے۔ سورۃ الانفال شروع تھیندی پئی ہے۔ انفال اے نفل دی جمع ہے۔ کہیں وادھو شے کوں آہدن جیڑھی فرض کول علاوہ ہووے، اونکوں نفل آہدن۔ حق کولوں زیادہ ہووے، واجب کول زیادہ ہووے۔ اتھاں مراد مال غنیمت ہے۔ ایں سورت دے وچ اللہ تعالیٰ نے مال غنیمت دی تقسیم دی ساری تفصیل ݙسی ہے۔ جیویں ݙیکھو سورت دا آغاز تھیندے، بسم اللہ الرحمن الرحیم، یسألونک عن الانفال۔ اے پچھدن کہ انفال دا کیا کروں، کیویں تقسیم کروں؟ قل الانفال للہ والرسول۔ پہلے پہلے تے انہاں کوں اے جواب ݙتا ڳئے کہ او اللہ تے اللہ دے رسول دا حق ہے۔ او اللہ تہاکوں ݙس ݙیسی کہ کیویں تقسیم کرنی ہے۔ سب توں پہلی چیز اے ہے کہ فاتقوا اللہ، مال انسان کوں تقویٰ کول محروم کر سڳدے، ہیں واسطے تقویٰ دی تعمیر دے اتے توجہ کرو، کم کرو۔ فاتقوا اللہ واصلحوا ذات بینکم، کیونکہ مال انسان کوں آپس اچ الجھا ݙیندے، ہیں واسطے تقسیم کولوں پہلے ذاتی تعلقات اصلاح کر گھنو، جوڑ گھنو، ٹھیک کر گھنو۔ واطیعوا اللہ ورسولہ ان کنتم مؤمنین، تے اللہ تے اوندے رسول دی اطاعت ہر حال اچ لازم ہے، اگر ایمان آلے ہیوے، تاں اے ایمان دی شرط ہے۔ بدر دی فتح دا ذکر ہے، ملائکہ دی شمولیت دا ذکر ہے، لیکن فتح اللہ دی نصرت دی وجہ کول ہے، ملائکہ دی شمولیت کول نی۔ اے تاں بس مجاہدین کوں بشارت ہے، حوصلہ ودھاوݨ واسطے ہے۔ بدر دی مثال دے نال اللہ نے قتال تے اوندے ثمرات دا ذکر کیتے۔ ایں پارے دا اختتام ہیں آیت تے تھیندے کہ وقاتلوہم حتی لا تکون فتنة ویکون الدین کلہ للہ۔ اور انہاں نال لڑائی جاری رکھو، لڑو، حتیٰ کہ کوئی فتنہ باقی نہ راہوے۔ اتھوں پتہ چلدے کہ قتال دا مقصد فتنے کوں مکاوݨا ہے، امن کوں قائم کرݨا ہے۔ اے جیڑھے آہدن نا کہ قتال، جہاد، اے دہشت گردی ہے تے خون ریزی ہے تے فساد ہے، اے فساد نہیں، اے فساد دا خاتمہ ہے۔ حتی لا تکون فتنة، قتال دے نال اللہ نے فرمایا فتنے کوں ختم کرݨے۔ جب تک فتنے باقی ہن، قتال جاری ہے۔ دے قرب قیامت فتنے زیادہ ہن، ہیں واسطے قتال فی سبیل اللہ ہی علاج ہے، یہاں تک کہ سب اللہ دے فرمانبردار تھی ونڄن۔ ویکون الدین کلہ للہ فإن انتہوا فإن اللہ بما یعملون بصیر۔ اگر او باز آ ونڄن تاں بے شک جو کجھ او کریندے پن اللہ خوب ݙیکھݨ آلا ہے۔ ول معاملہ اللہ دے سپرد ہے۔ اوں صورت اچ جیڑھلے او لا الہ الا اللہ دے جھنڈے تلے آ ونڄن۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. سبحانك اللهم ربنا وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. اللهم صل